ايس ايس پي مٽياري فيصل بشير ميمڻ جي حڪمن تي مٽياري ضلعي جي پوليس جو منشيات فروشن جي خلاف ڪريڪ ڊائون ۽ دبنگ ڪارروائين ۾ تيزي، چار منشيات فروش گرفتار ڪري کين مختلف ٿاڻن تي پوليس جي سرپرستي ۾ الڳ الڳ ڪيس داخل ڪيا ويا. D S P C I A Matiari Ata Muhammad Dahri, incharge C I A Matiari Khadim Hussain Bhatti, S D P O Hala Mukhtiar Ahmed Memon, S H O Bhit Shah Habib Ullah Soho, D S P Matiari Tariq Latif Khanzada, S H O Matiari Tasleem Ahmed Bhurgri, S H O Shahpur Darpur Zeeshan Lashari جي اڳواڻي ۾ مٽياري ضلعي جي مختلف ٿاڻن جي حدن ۾ ڇاپا هڻي چار منشيات فروش امير ڀٽي، ماهي خان وساڻ، يونس چانگو، لکو ڪولهي کي منشيات سميت گرفتار ڪري ورتو ۽ هڪ منشيات فروش فرحان علي آرائين پوليس کي ڏسندي ئي منشيات ڇڏي ڀڄي وڃڻ ۾ ڪامياب ٿي ويو. جڏهن ته مٽياري ضلعي جي مختلف ٿاڻن مٽياري، شاهپور درپور، ڀٽ شاهه ٿاڻي تي سرڪاري فرياد تي ڪيس داخل ڪيا ويا آهن، جڏهن ته پوليس پاران وڌيڪ جاچ جو عمل جاري آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.